بڑے شیطان ہن یار، انہاں دے نال تاں بندہ ونڄے ہی نہ۔ اے کھوتے ہن یا انہاں کوں کھوتیاں کوں پینٹ کر تے زیبرا بݨا کھڑا نے۔ ول سئیں رچھ دی ڈانس چیک کرو، رچھ دا اڄ ول ڈانس دی کیا بات ہے۔ السلام علیکم ناظرین، کیا حال چال؟ امید کرینا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرینا سٹارٹ۔ جیڑھے دوست بھرا نویں ہن، جلدی نال راشد بھائی کوں چیک کرو، لائک، شیئر، سبسکرائب۔ ول کرینا اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ جیویں کہ تہاکوں پتہ، تہاکوں میں پچھلے ولاگ وچ ݙسایا ہمی کہ میں ونڄݨ والا ہاں ہک لانگ ٹور تے۔ تے الحمدللہ اڄ میری تیاری تھی ڳئی ہے تے آپاں ویندے پئے ہیں لانگ ٹور تے۔ کتھاں ویندے پئے ہیں، او میں تہاکوں رستے ݙسیساں۔ فی الحال میݙا ساتھ ݙیندا پئے، کون ݙیندا پئے، او وی اڄ ہک بندہ تاں نواں ہے، میݙا پراݨا پارٹنر جیڑھا ہئی، او تاں حالی چھوڑ ڳئے، کیونکہ اوکوں کم شم ہئی، مصروف ہئی۔ تے اڄ ہک ٻیا بندہ ہتھے آ ڳئے، ول اوکوں گھدی وینا۔ تے اے بندہ ہے ٻیا عدیل بھائی اپݨے نال۔ کیا حال ہے بھائی جان؟ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ تساں مہربانی کیتی، چلو کم شم اپݨے چھوڑ کے میݙے نال ساتھ ݙتے وے تے میݙے نال ویندے پئے وے تے اپݨی گݙی وی ماشاءاللہ اتھاں کن بالکل ریڈی تھئی کھڑی ہے۔ ہݨ گݙی کوں ایویں کڈھینے، سدھا سلف مرینے تے سدھا وینے اوں لوکیشن دے اتے جتھاں آپاں ویندے پئے ہیں۔ اڄ لانگ روٹ ہے تے ہیلمٹ ہی آپاں چا گھدی، کیونکہ تہاکوں پتہ ہے ول موٹر وے تے سفر کرنے تھوڑا جیہاں، او میں تہاکوں سامݨے ݙکھا ݙیواں۔ تے اڄ ایویں تہاکوں مزیدار ولاگ ݙیکھݨ کوں ملسی، اور جلدی جلدی تساں بس ایویں 2000 میݙا جلدی جلدی سبسکرائبر کرواؤ۔ انشاءاللہ ول آپاں گرینڈ پارٹی دا جیڑھا وعدہ کیتا سی، او وی پورا کریسوں۔ ہݨ ڄلدے ہیں سدھا آپاں اپݨی منزل مقصود دے جتھاں ونڄݨے۔ انشاءاللہ تہاکوں میں کہیں جلدی جلدی موٹر سائیکل کوں چھک، سفر ہے ٻہوں زیادہ۔ تے آپاں اتھے اڄ موسم وی گڑبڑ بݨیا ہویا ہے، اپݨے کول سامݨے چیک کرو۔ تے موسم بڑا کافی اپݨے کول خراب بݨیا ہویا ہے۔ تے آپاں ویندے پئے ہیں، اللہ خیر کرے، تساں دعا کرنی ہے زیادہ زیادہ۔ دوستو، آ پہنچے ہیں اساں بالکل ہی لودھراں دے نزدیک۔ لودھراں رہندا پئے 2-3 کلومیٹر، ول اتھوں مک ڳئے پٹرول سارے موٹر سائیکل دے وچ۔ چھوہر کوں میں آکھیا تے میں کہ یار توں اتھوں کن جیڑھا تاں پوا گھنوں نالوں، لیکن چھوہر نہیں منیو، آکھے نہیں سئیں، اڄ میں تیکوں لودھراں پہنچواوݨے، ہر حالت لودھراں ونڄݨے۔ میں آکھیا ٹھیک ہے۔ ول اساں اتھاں آونے لودھراں، ول میں تیرے بےعزتی تیکوں میں آکھیا اتھوں کن پٹرول پوا گھنوں، پوا گھنوں۔ تاں کہ نہیں جی، لودھراں پہنچیساں، لودھراں کوں 2 کلومیٹر پچھاں کھڑوا ݙتے تیں۔ ساݙا پرمٹ بھی کرائی نا۔ ہاں، پرمٹ۔ چلو ہݨ چھک بہرحال، ہݨ ایویں سمجھو لودھراں کراس کر۔ دوستو، پٹرول پوا کے ول روانہ تھی وینے۔ اصل وچ میں ایں ڳالھوں نہیں ٻول سڳدا کیونکہ تہاکوں پتہ ہے شور، ول ایں واسطے وائس اوور کریندا پیاں۔ سامݨے اپݨا شہر لودھراں the entry gate آ ڳئے، welcome to Lodhran. تے اے لودھراں دا شہر تساں ݙیکھسو۔ دوستو، تساں ݙیکھدا کیتا ہوسی کہ اساں کتھاں ویندے پئے ہیں۔ تساں ٹول پلازہ ݙٹھا ہوسی، اپݨا لودھراں سٹی پیارا ݙٹھا ہوسی۔ تے آپاں ویندے پئے ہیں اڄ بہاولپور، اپݨے ویوراں کوں سیر و تفریح میں کہ کروا گھناں، میں آپ وی کر گھناں، کافی ݙینہہ تھی ڳئے۔ تے اس ٹائم اساں پہنچے کھڑے ہیں دریائے ستلج دے اتے بالکل۔ اے پل اکثر تساں اے پل ݙٹھی ہوسی۔ اے جناب ٹرین دی اے پل تساں ݙٹھی ہوسی، ٻہوں مشہور و ترین۔ تے آپاں اس ٹائم دریا ستلج دے بالکل ہی اتے پہنچ آئے ہیں اور پاݨی وی ماشاءاللہ کافی پاݨی آندا پئے دریا دے وچ، دریا کوں زور ہے۔ فی الحال آپاں ٹائم نہیں سے ضائع کریندے، کیونکہ تہاکوں پتہ ہے ڄلدے ہیں بہاولپور، اتھاں سیر و تفریح تھوڑی جئی، چڑیا گھر ڄلسوں، اوندے بعد وی بہاولپور دی سیر و تفریح کرݨ والے ہیں۔ باقی ٹرین وی سامݨے ویندی پئی ہے، او سامݨے چیک کرو ٹرین کیسی پل دے اتوں گزر تھیندا پئے ٹرین دا وی۔ کیا ہی بات ہے، کیا ہی نظارہ ہے دوستو۔ آ کے تے ہݨ ڈرائیور کوں میں کہ یار چھک موٹر سائیکل، دیر تھی ویندی ہے۔ سامݨے کوئی بورڈ وی لڳیا کھڑے، کراچی، رحیم یار خان، بہاولپور۔ تے آپاں اڄ ڄلݨے ماشاءاللہ بہاولپور۔ کیویں عدیل بھائی ول؟ انشاءاللہ۔ ہیلمٹ پا کے نا، اڳاں تے پتہ قانون دی سخت ایہو کرݨا پوندے، قانون کوں فالو کرݨا پوندے۔ بھائی جان، پاکستان قانون ہے کوئی؟ نہیں، نہیں، پاکستان ہووے نہ ہووے، اے سیفٹی ہے، ایندے وچ قانون دی ڳالھ کوئی کائنی، اے اپݨی سیفٹی ہوندی ہے بندے دی۔ ایندے وچ قانون والی کوئی ڳالھ نہ کرو۔ ہیلمٹ پیندے وے تہاݙی اپݨی سیفٹی ہے۔ ایندے وچ قانون دی توں ڳالھ کریندا پئیں، قانون وی ٹھیک ہے، قانون کوں فالو کرݨا چاہیدا ہے، لیکن سیفٹی اپݨی ہے۔ دوستو، آ چکے ہیں آپاں اپݨے سوہݨے شہر بہاولپور دے وچ۔ سامݨے چیک کرو، بہاولپور دا بٹھا چیک کرو۔ تے اے لوکیشن ہے جناب، آپاں بہاولپور آ ڳئے ہیں چوک تے۔ ہݨ ہک بھائی کوں کریندے پئے کال، او اپݨا کو آسی ریسیو کریسی۔ اے کھڑے لوکیشن او ݙسیندا پئے، ول ایندے بعد ول ڄلدے ہیں۔ ٹھیک ہے، پہلے سامݨے پہلے پمپ دے اتے ایڈریس پچھدا کھڑے۔ دوستو، ول اساں پہنچ ویندے اوں بھرا دے کول جیڑھا ساکوں ریسیو کرݨ والا ہے، او وی ساݙے کٹھے آ ویندے، سامݨے ڈرائیو کریندا پئے۔ ہݨ سدھا چائی ویندے او آپاں کوں اپݨے گھر، اتھاں کوئی کھاݨے پیݨے the system بݨائی کھڑے۔ چلو میں کہ ایندی دعوت ہی قبول کر گھنوں، کݙݨ سݙیندا کھڑے۔ اے سئیں اوندا گھر، ایندے گھر آ ڳئے ہیں، اتھاں کھاݨا شاݨا کھاسوں، ریسٹ کریسوں تھوڑی دیر، کیونکہ تہاکوں پتہ تھکے ودے ہیں، کافی سفر کیتے سے، کہ تھوڑا سفر تاں کینی ہے سئیں، ٻہوں سفر کر تے ول جوان تہاکوں پتہ ہے ول ٹرݨ پھرݨ والے ہاسے، کݙیں ڳئے تاں کنجا ہیں کینا، ایں واسطے تھک ویندے۔ ول آ ویندے کھاݨے the time, کہیں دوست بھرا کھاݨا ہوئے جی بسم اللہ، ول اساں تاں تہاکوں پتہ ہے ول کھاندے پئے ہیں، انجوائے کریندے پئے ہیں، تساں وی انجوائے کرو۔ اوندے بعد ول انہاں دے گھر طوطے پئے ہن، ول میں کہ چلو اے وی دوستاں نال شیئر کر گھناں۔ ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت اور پیارے طوطے رکھی کھڑے ہن۔ پر شوق دا کوئی مُل نہیں ہوندا، ول تہاکوں پتہ ہے شوق دا شوق ہی ہوندے، جیویں ساکوں شوق ہے ولاگ بݨاوݨ دا، ایویں انہاں کوں طوطے پالݨ دا شوق ہے۔ ول ایندے بعد ول کھاݨا شاݨا کھا کے ول اتھوں روانہ تھینے۔ ول اساں کہ ہݨ یار شام تھیندی پئی، کوئی ساکوں ٹورݨ پھرݨ والا کم ہی ساݙے نال کوئی کرو چا، ساݙے نال۔ اساں تاں اتھاں ٻہݨ تھوڑی آئے ہیں، اساں تاں ٹرݨ پھرݨ آئے ہیں، دوستاں کوں ݙکھاوݨ آئے ہیں۔ ول اتھوں موٹر سائیکل کڈھی سے، دوست موٹر سائیکل کڈھے، ایندے بعد ول سدھا ایویں سمجھو اساں ویندے پئے ہیں بہاولپور شہر دے، ایویں تھوڑا جیہاں گھمدے پھردے ہیں۔ سامݨے فوارہ چوک دے خوبصورتی چیک کرو، ماشاءاللہ۔ بہاولپور دا تہاکوں پتہ ہے ول اونویں خوبصورت ہے، ایندی تاں ول کیا ہی بات، تعریف کرݨ دے لائق ہے۔ ول ایندے بعد اساں سدھا پڄ ویندے ہیں سئیں اساں چڑیا گھر۔ اڄ تہاݙے نال کریندا پیاں چڑیا گھر دی ویڈیو شیئر۔ چڑیا گھر دے وچ، چڑیا گھر جیلے پہنچسوں تہاکوں سارے جانور اڄ ݙکھیساں۔ اور پیارے خوبصورت اتھاں موٹر سائیکل کھڑا کے اساں انٹر تھی آئے ہیں اپݨا چڑیا گھر دے وچ انٹر تھی آئے ہیں۔ اے بھرا میݙے نال ودن تھے۔ چڑیا گھر انٹر تھی آئے ہیں، بس اتھوں ڄلدے پئے ہیں، اڳوں جانور ݙیہدے ہیں۔ جانور ٻہوں پیارے سوہݨے دے وچ آئے۔ میں فرسٹ ٹائم جوائن کیتے میں چڑیا گھر۔ پہلے وی کئی دفعہ بہاولپور آئے ہیں، لیکن چڑیا گھر کݙہیں نہ ݙٹھا ہئی۔ میں کہ چلو اڄ پہلی دفعہ آئے ہیں تو پہلے اڄ چڑیا گھر ہی ݙیہدے ہیں۔ ول سامݨے اے نقشہ کھڑا ہے چڑیا گھر دا، بہاولپور زو دا۔ ول اے سامݨے بورڈ ٻئے وی لڳے کھڑے ہن، ول انہاں کوں پڑھ کے تے ول اساں ہوں طرف اساں ویندے پئے ہیں۔ ول فرسٹ آف آل پہلی چیز جیڑھی آندی پئی ہے، او میں تہاݙے نال شیئر کراں۔ پہلی چیز ہے مگرمچھ۔ میں کہ دوستاں نال اے شیئر کر گھناں، جئیں دوست بھرا نہ ݙٹھا ہوئے، سامݨے ݙیکھو مگرمچھ پئے تھیا، پاݨی کنوں ٻاہر نکل، باقی کافی پاݨی دے وچ وی ہن۔ تے اے پاݨی دے ٻاہر ہئی، ول اساں مگرمچھ ݙیکھ کے ول اساں روانہ تھی ویندے ہیں۔ تہاکوں پتہ ول چیز او سویں شام the time تھیندا پئے، زیادہ ٹائم we میں کہ ویسٹ نہ کروں۔ سامݨے ہݨ اے چیز ہے، اے چکور ہے، پتہ نہیں کیا ہے، باقی میکوں تاں نہیں آندا، تساں ݙیہدے پئے ہو، کمنٹ لازمی ݙسیسو۔ ول او ݙیکھ کے ول اساں ایویں ویندے ہیں پائیڈ مور کول۔ اے سارے مور the quality ہن سئیں۔ ول عدیل بھرا اتھاں موراں نال کھیݙݨ پئے ڳئے۔ میں آکھیا، یار کھیݙݨ دی چیز نہیں، اے حملہ وی کر سڳدن۔ ول اساں اڳاں روانہ تھی ویندے، ول سامݨے آ ویندن جنگل دا بادشاہ سئیں شیر۔ اے شیر دی ہک قسم ہے سئیں، ݙو شیر اتھاں ٻیٹھے ہن۔ تے کیا ہی بات ہے انہاں شیراں دی۔ ول اساں نال تاں نہ ونڄ سڳدا، کیونکہ دھاڑ دھاڑ گھت ݙیندن، جیلے نال ول انہاں کوں چھیڑ دا بندہ اونویں نہیں سڳدا۔ ول ایندے بعد ول ہک ٻئی نسل دے شیر ہن، ول انہاں کول ویندے، اے تاں اونویں یقین کرو غصے والے شیر ہن۔ اے تاں ول غصہ کرݨ پئے ڳئے، اساں جیلے نال آئے۔ بس ول میں ݙر ڳیاں، میں تھوڑا جیہاں پچھاں ہٹ ڳیاں۔ ݙٹھے وے سامݨے غصہ کریندا پئے کہ تساں کیوں آئے وے اتھاں کن، تساں نہ آؤ ہا۔ میں کہ یار سارے بندے آندن، میں اڄ چڑیا گھر آ تاں ڳیاں، توں ہی غصہ کریندا پئے۔ ول ایندے بعد پڄ ویندے مور، جتھاں مور ہوندن، بطخاں ہوندن، باقی چھوٹے چھوٹے پرندے سارے اتھاں کن ہن۔ ول او میں کہ دوستاں نال شیئر کر گھناں، باقی تساں سارے ݙیہدے پئے ہوسو۔ باقی جیڑھے دوست بھرا پہلے نویں آئے ہوسن تاں او وی کمنٹ دے وچ ݙسیسن۔ ول اوندے بعد پڄ ویندے رچھ آلی سئیں، جتھاں رچھ رہندن، اتھاں کن پڄ ویندے۔ اساں رچھ تاں نہیں سے، بہرحال اساں انسان ہیں۔ ول اے جانور تہاکوں ݙکھیندا پیاں سئیں، اے جانور بڑا غصے تھیا کھڑا ہے عوام کوں ݙیکھ کے۔ ہک سوئمنگ پول وچ ایویں فریش تھی کے ٻیٹھا ہے تے اے جیڑھا ٻیا کھڑے، اے غصے تھیا کھڑے، اوندی ڈانس چیک کرو کیسی ہے۔ اکثر اوقات رچھ گھدی ودے ہوندے اتھاں ساݙے علاقیاں دے وچ وی، اتھاں دیہاتاں دے وچ ہی گھدی ودے ہوندے، لیکن اے کوئی عجیب نسل دے ہن۔ لیکن ایندی ڈانس ݙیکھݨ والی ہے، کیونکہ اے عوام کوں ݙیکھ کے کجھ غصے تھیا کھڑے۔ اوندے بعد آ ویندے منکی the time سئیں، منکی یعنی کہ باندر اتھاں کن، انہاں کوں ݙیکھݨ واسطے۔ انہاں دا شغل دا ول کیا ہی بات ہے، سارے جانور ہک سائیڈ تے، اے ہک سائیڈ تے۔ ول اوندے بعد سئیں ہرن آ ویندن، کیا خوبصورت ہرن ہن، بارہ سینگے جیکوں آکھ سڳدے ہیں۔ ول اوندے بعد زیبرے ݙٹھے سے، یعنی کہ اساں اڄ چڑیا گھر کوں سارے کوں چھان مارے، ہک ہک جانور ݙٹھے سے۔ ول اوندے بعد تھک پونے، ول میں کہ یار ہݨ اجازت ݙیو، ول اساں وینے۔ ول اوندے بعد اساں سئیں ول واپس چڑیا گھر کوں الوداع کر کے واپس آوے نے۔ موٹر سائیکل چھکے سے، ݙٹھے وے سارے پسینے۔ ول اوندے بعد موٹر سائیکل چھک کے روانہ تھیندے پئے ہوں، بھرا کوں چا تے اوکوں چھڑیسوں، اوندے بعد روانہ تھیسوں گھر والے پاسے۔ اندھارا ساکوں اتھائیں بہاولپور آ چڑیا گھر تھی۔ اچھا بھئی دوستو، پورا بہاولپور دی سیر کروا گھدی ہم، تہاکوں میں وی کر گھدی ہے۔ تے ہݨ ملدے ہیں اڳلی نیکسٹ ویڈیو۔ حالی فی الحال اساں سفر کریندے پئے ہیں واپسی گھر کوں، بہاولپور کوں کریندے ہیں الوداع۔ اے دریا اچ پاݨی گھٹ ہے ماشاءاللہ، ہݨ تاں دریا اچ پاݨی اتنا زیادہ تھی ڳئے اور بارش وی آئی پئی ہے اتھاں کن بہاولپور دے وچ۔ بارش نے وی ساݙا استقبال آ جیویں سمجھو کیتے، بہاولپور دے وچ اساں آئے ہیں۔ بارش تاں ساکوں اوویں بہاولپور دے وچ وی آئی ہے، لیکن جیڑھی لودھراں آئی پئی ہے، انہاں ول ݙیکھو سامݨے روڈ۔ Welcome back دوستو، آ چکے ہیں الحمدللہ اپݨی دکان دے اتے اور اپݨے گھر واپس ول آئے ہیں۔ سارا ݙینہہ گھومے پھرے ہیں۔ تے ویڈیو تساں کیویں لڳی ہے، ویڈیو کمنٹ دے وچ لازمی ݙسیسو۔ باقی میرے نال والا ہے، ہݨ ایکوں وی پچھویندے، سݨاؤ سئیں کیویں ول اڄ؟ میں تاں ماشاءاللہ کیویں مزہ آئے، چس آئی ہے؟ ہیں؟ تھکدا پیا ہوسیں اڄ ول، آہدا ہوسیں یار میکوں چئی ڳئی میں، ہیں؟ بھراواں نال سفر کرݨ واسطے نہیں۔ ٹائم we کافی تھی ڳئے، رات دا ویلا تھی ڳئے، میں دکان ہݨ آ تے اوپن کیتی، سویر دی تہاکوں پتہ دکان وی بند ہے۔ آپاں اڄ سارا ݙینہہ تہاکوں پتہ گھومے پھرے ہیں۔ تاں اڄ دی ویڈیو دا کریندے پئے اتھیں کن اینڈ، ملدے ہیں کل نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔